ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈزلۈك كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. بىر نەچچە كۈن ئىلگىرى مۇنداق بىر تېمىدا ئانالىز ماقالىسى ئېلان قىلىندى. يەنى خىتاي بىلەن غەرب دۇنياسى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قۇرۇلما خاراكتېرلىك بىر رىقابەتمۇ ۋە ياكى ئورگان خاراكتېرلىك رىقابەتمۇ دېگەن تېما ئۈستىدە. بۇ ماقالىنىڭكى قۇرۇلما خاراكتېرلىك دېگەن ۋاقتىدا سىياسىي تۈزۈم، ئىقتىسادىي تۈزۈم پەرقلىق. بۇ جەھەتتىن خىتاي بىلەن ماسلىشالايدۇ ياكى ۋاقتى سائىتى كەلگەن چاغدا ھەمكارلىق ئورنىتالايدۇ. ئەمما ئىدېئولوگىيە ۋە ياكى قىممەت قاراش جەھەتتىن ھەر ۋاقىت توقۇنۇش ئىچىدە ۋە قەتئىي چىقىشالمايدۇ دېگەن مەزمۇننى ئۈستىگە ئالغان بولسا، ئورگان خاراكتېرلىك، ئومۇميۈزلۈك، كەڭ دائىرىلىك، كۆپ قىرلىق، مۇرەككەپ بىر مۇناسىۋەت. بۇ مۇناسىۋەتتە ھەر ساھەدە بىر رىقابەت ھەر زامان ئالدىنقى پىلانغا چىقىدۇ. بۈگۈنكى پروگراممىمىزدا غەرب دۇنياسى بىلەن ياكى غەرب دۆلەتلىرى بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى قانداق بولۇپ، ئىستراتېگىيەلىك ھەمكارلىقتىن ھازىرقىدەك تۈزۈلمە خاراكتېرلىك بىر رىقابەتكە ئايلىنىپ كەتتى؟ بۇنىڭغا نېمىلەر سەۋەب بولدى؟ بۇنىڭدىن كېيىن بۇ ئىككى چوڭ كۈچ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، ئوتتۇرىسىدىكى بۇ رىقابەت خاراكتېرلىك، قۇرۇلما خاراكتېرلىك بۇ رىقابەت مۇناسىۋىتى ئىككى كۈچ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن؟ مۇشۇنداق بىر مۇناسىۋەت ئوتتۇرىسىدا شەرقىي تۈركىستان داۋاسى قايسى خىل سەۋىيەدە، قايسى خىل يۆنىلىشتە بولۇشى مۇمكىن دېگەن مەسىلىلەرگە جاۋاب تېپىشقا تىرىشىمىز. بۇ ئىككى كۈچكە نىسبەتەن ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قايسى خىل خاراكتېرنى ئالغان، بۇنىمۇ ئەگەر زۆرۈر تېپىلسا، بۇنىڭغىمۇ ئىزاھات بېرىشكە تىرىشىمىز. ئالدى بىلەن ئەركىن مۇئەللىم، مەن دېگەن بۇ مەسىلە خېلى ئۇزۇن بولدى. غەرب مەتبۇئاتلىرىدا توختىماي چىقىۋاتىدۇ، ئانالىز قىلىنىۋاتىدۇ. ھەتتا خىتاينىڭكى بەزى مۇتەخەسسىسلىرىمۇ بۇ توغرىسىدا توختىلىۋاتىدۇ. تەبىئىي، خىتايلار باشقا بىر نۇقتىدىن تەھلىل قىلىۋاتىدۇ، ئەمما غەرب دۇنياسى ئومۇميۈزلۈك بۇ مەسىلىگە سىياسىي ساھەدە بولمىسۇن، بىلىم ساھەسىدە بولمىسۇن ۋە ياكى باشقا مېدىيا ساھەسىدە بولمىسۇن، بۇ مەسىلىگە قىزىقىۋاتىدۇ. سىزچە بۇ ئىككى كۈچ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى مۇشۇ مەن دېگەن ئۇقۇم بويىچە ئىزاھلىساق مۇۋاپىقمۇ؟ توغرا، چۈنكى ئۆتمۈشكە قارىساقمۇ، نۇرغۇن دۆلەتلەر بىر-بىرسى بىلەن مۇشۇنداق كۈرەش قىلىۋاتقان جەرياندا خىلمۇ خىل ئەسۋابلار، خىلمۇ خىل ئۇسلۇبلار، خىلمۇ خىل سەھنىدە، ھەتتا بۇلۇڭ-پۇچقاقلاردا ھەممىسىندە بىر رىقابەت بولىدۇ. ئەمدى بۇ مۇتەخەسسىسلەر بۇنىڭغا خىلمۇ خىل ئىسىملار قويۇشقا تىرىشىدۇ. بولسا، مىسالغا، سىستېمىك بىر رىقابەت دەيدۇ. بەزىلىرى تۈزۈم خاراكتېرلىك رىقابەت. بەزىلىرى بۇ قۇرۇلما خاراكتېرلىك رىقابەت دەپ. ئۇنى ئېنىقلاشتا ھەم مۇتەخەسسىسلەر ئۆزى بىر ئىسىم قويالايدۇ. ئەمما بىر نەرسە ھەقىقەت، ئۇ بولسا ئەمدى بۈگۈنكى دۇنياغا قارايدىغان بولساق، خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدا بىر سىستېملىك بىر رىقابەت. ياۋروپا بىلەن خىتاينىڭ ئارىسىدا بولسا بۇ تۈزۈم خاراكتېرلىك بىر رىقابەت. بىز رىقابەت دەپ ئىپادە قىلىۋاتىمىز، ھەمدە مۇشۇ خەلقئارا سىياسەتتە ئىلمىي بىر ئىپادە، دىپلوماتىك بىر ئىپادە ھەمدە رىقابەت. رىقابەتنىڭكىمۇ خىلمۇ خىلى بار. بىرسى، مىسالغا، مۇسابىقە، يۈگرەش مۇسابىقىدە بىر-بىرسىنى يېڭىۋېلىش. بۇمۇ رىقابەت. مىسالغا، بۇ چېلىش. چېلىشتە چوقۇم، مەيلى بۇ بىزنىڭ بىلگەن چېلىش بولسۇن، گۇڭفۇ بولسۇن، تەيكۋاندو بولسۇن، يەنى بىرنى ئۇرۇپ يەرگە ياتقۇزۇش، يەنى. ئۇمۇ بىر رىقابەت. بۇنىڭدىن باشقا بىر-بىرسىنى ئۆلتۈرۈشمۇ بىر رىقابەت، يەنى. بولۇپمۇ خىتاي جەھەتتىن دېگەن چاغدا، مىسالغا، خىتايدا كۈرەش دېگەن گەپنىڭكى بىر باشقا ئىزاھ بولسا، سەن ئۆلمىسەڭ مەن قانداق ياشايمەن دېگەن بىر مانا بار. خىتايلار 你死我活 دەيدىغۇ. يەنى سەن ئۆلسە مەن تىرىلىمەن دەپ. بۇمۇ بىر رىقابەت. نەتىجىدە بۇ ئوخشىماسلىقتىن ياكى ئۇقۇشماسلىقتىن تۈپەيلى جىددىي بىر رىقابەتلەر بولۇۋاتىدۇ. تارىختىمۇ بولغان، بۈگۈنمۇ بۇ خىل كۈرەشلەر ياكى رىقابەتلەر بولۇۋاتىدۇ. ئەمدى ئامېرىكا خىتايغا كەلسەك، ئامېرىكا بۇ جاھاننىڭكى جاھانگىر دۆلىتى ئەمدى. شۇنىڭغا باشقا دۆلەتنىڭ ئۆزىگە مەيدان ئوقۇش بىلەن ئۆزىنىڭ ئورنىنى تارتقۇزۇپ قويۇشىنى خالىمايدۇ ئەمدى. ئەمدى ياۋروپاغا قارىساق، ياۋروپانىڭكى بۇ جاھانگىر دۆلەت بولىمەن دەيدىغان ياكى ئامېرىكىنىڭ يېرىنى ئالىمەن دەيدىغان بىر چۈشەنچىسى يوق. ئۇ بولسا، يەنى بۈگۈنكى دۇنيانىڭكى مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، تەڭ باراۋەرلىك، ئىپادە ۋە مەتبۇئات ئەركىنلىكى دېگەندەك مۇشۇ قىممەت قاراشلارنى قوغدايدىغان ۋە شۇنداقلا ئەركىن تىجارەت ۋە ئەركىن رىقابەت قىلىشنى قوغدايدىغان بىر بىرلىكتە ئەمدى ياۋروپا بىرلىكى. مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى ياۋروپا بولسۇن، ھەممىسى خىتاينى بىر تەھدىت دەپ كۆرۈشكە باشلىدى ئەمدى. بۇ كۆرگەندىن كېيىن ئەمدى ئامېرىكىنىڭكى خىتايغا قارىتىلغان ئۇسلۇبلىرى ئوخشىمايدۇ، ياۋروپا بىرلىكىنىڭكى خىتايغا قارىتىلغان ئۇسلۇبلار ئوخشىمايدۇ ئەمدى. ياۋروپا ۋە ئامېرىكىنى بىرلىكتە بىر غەرب دەپ ئالساق، كى بۇنىڭ ئىچىدە ژاپونىيەنىمۇ غەرب دۆلەت دەپ ھېسابلايدۇ. خىتاي ۋە خىتايدەك مۇشۇنداق بىر پارتىيە بىلەن باشقۇرىدىغان ياكى بىر ئائىلە بىلەن باشقۇرىدىغان مۇستەبىت بىر ھاكىمىيەتلەر بىر گۇرۇھ. ئۇنىڭدىن سىرت ئوتتۇرىدا قالغان يەنە نۇرغۇن دۆلەتلەرمۇ بار. بۇ دۆلەتلەر ئەمدى خىتاي ئامېرىكا ياكى خىتاي غەرب بىلەن ئۇرۇشسا، جېدەل چىقارسا، بىز چەتتە تۇرۇۋېلىپ، ئوتتۇرىلىقتا بىر پايدا چۈشسە ئالساق دەيدۇ. ئەمما ھەر دائىم بۇنداق بولمايدۇ. چۈنكى ئىككى چوڭ كۈچ بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، چېلىشىپ قىلغان چاغدا، بەلكى ئۇ ئۈچىنچى تەرەپتە قالغانلارمۇ زىيان تارتىدىغان ئەھۋاللار بار. ماۋۇ خەلقئارا سىياسەتتە بىر سۆز بار، ئىككى پىل ئۇرۇشۇپ قالسا، چىم ھەممىسى ئېزىلىدۇ دەپ. ياكى بىر پىل مۇشۇ قاچا-قومۇچ ساتىدىغان دۇكانغا كىرىپ قالسا، ئەمدى ھەممە نېمە چېقىلىدۇ دەيدۇ. ھېلىقى پىل ئاچچىقى يامان بولۇپ قالسا. شۇنىڭغا ئوخشاش، چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بۇ خىل رىقابەتلەر چوقۇم باشقا مۇناسىۋىتى بولمىغان ياكى مۇناسىۋىتى ئارىسىدا بىر مەساپىلىك بىر مۇناسىۋىتى بولغان دۆلەتلەرمۇ بۇنىڭدىن ئەسلىدە قۇتۇلالمايدۇ. شۇنىڭغا بۇ چوڭ دۆلەتلەر نېمە ئىش قىلىدۇ دېگەندە، يەنى رىقابەتكە كىرگەن دۆلەتلەر ئۆزىگە يېقىن بولغان، مەيلى بۇ ئىدىيە جەھەتتىن، ئىدېئولوگىيە جەھەتتىن، مەنپەئەت جەھەتتىن، ئىقتىسادىي، تىجارىي ۋە خەۋپسىزلىك، بۇ مەنپەئەت جەھەتتىنمۇ ئوخشاش بولغانلارنى يېنىغا تارتىپ، بۇلار گۇرۇھلىشىدۇ ئەمدى. جەپھىلىشىدۇ ۋە قۇتۇپلىشىدۇ ئەمدى. بۇ خىل ئەھۋال تارىختىن بېرى بارتى، بۈگۈنمۇ داۋام قىلىۋاتىدۇ. ھازىرمۇ بىز بۇنى كۆرۈۋاتىمىز ئەمدى. مۇئەللىم، بۇ ھازىر ياۋروپا ئىتتىپاقى 2019-يىلىغۇ دەيمەن. ياۋروپا ئىتتىپاقى بىر دوكلاتىدا، ھېلىقى بىز ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ئاللىبۇرۇن ھېلىقى ئىستراتېگىك ھەمكارلىقتىن ھازىرقىدەك تۈزۈم خاراكتېرلىك رىقابەتكە ئايلىنىپ كەتتى، دېدى. ئۇنىڭ سەۋەبلىرىنى چۈشەندۈردى، ئىقتىسادىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، ئىدېئولوگىيە جەھەتتىن، قىممەت قاراشلىرى جەھەتتىن، ھەر قايسى تەرەپتىن چۈشەندۈرۈپ كېلىدۇ. دېگەندە بىز قانداق بولۇپ، مۇشۇنداق بىر يەر شارلاشقان بىر دۇنيادا ئىككى چوڭ كۈچ ھازىرقىدەك سەۋىيەگە كەلدى دېگەن ئانالىز قىلىنىدۇ شۇ ۋاقىتلاردا. سىزچە قانداق بولۇپ ھازىرقى سەۋىيەگە كەلدى بۇ ئىش؟ مەن ئۇ ئانالىز ماقالىسى ئوقۇشۇمچە ئىككى چوڭ سەۋەبنى كۆرسىتىپتۇ. بىرسى، ياۋروپا ئىتتىپاقى خىتاينىڭكى ئىزچىل كېڭىيىشى ۋە جاھانگىرلىك نىيىتىنى ۋە تەھدىتىنى ئۇققاندىن كېيىن، ئىستراتېگىيەلىك بىر ئەندىشە دەپ چۈشەندۈرۈۋەتكەن بىر سەۋەبنى. ئىستراتېگىيەلىك ئەندىشە دېگەن زادى بىر قانداق گەپ بولىدۇ ئەمدى؟ بۇنىڭكى مەنىسىنى يېشىپ بەرسىڭىز، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىدېئولوگىيەلىك سەزگۈرلۈك. يەنى مۇشۇ ئىككى چوڭ سەۋەب، باشقا سەۋەبلەرمۇ ئەلۋەتتە بار. ئەمما مۇشۇ ئىككى چوڭ سەۋەب ياۋروپا ئىتتىپاقىنىڭ خىتايدىكى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى سۈپەتلەشتە، تەرىپلەشتە ھازىرقىدەك بىز دېگەندەك تۈزۈلمە خاراكتېرلىك رىقابەتچى مۇناسىۋەتنى ئىشلىتىشكە مۇۋاپىق كۆرۈلدى دېگەن گەپ بار. سىزچە مۇشۇ ئىككى چوڭ سەۋەب يېتەرلىكمۇ ياكى مۇۋاپىقمۇ ياكى باشقا سەۋەبلەر بارمۇ؟ بۇ ئىستراتېگىيە ئەندىشە، ئەنسىرەش دېگەن گەپ ئەمدى ئىككى مەزمۇننى ئىچىگە ئالىدۇ. بىرسى كەڭ. كەڭ دېگىنىمىز سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، مائارىپ، تېخنولوگىيە، ھەربىيلىك، ھەممىسىنى ئىچىگە ئالىدۇ ئىستراتېگىيە دېگەن ۋاقتىدا. ئىككىنچىسى كەلگۈسىگە قارىتا. يەنى كەلگۈسىندە بۇ خىتاي ياۋروپاغا بىر زىيان بېرىدۇ دەيدىغان بىر ئەنسىرەش. ئەنسىرەشنىڭ ئۆزى چوقۇم ئەمەلىيلەشتى دېگىلى بولمايدۇ ۋەزىيەتنىڭ. ئەمما ئېھتىمال مۇشۇنداق بولغاچقا، ئۇنىڭكى تەدبىرىنى ئېلىش، چارە تەدبىرىنى ئىزدەشكە توغرا كېلىدۇ. ياۋروپا بىرلىكى ئەسلىندە 2016دىن ئېتىبارەن بۇ ئەنسىرەشنى ئوتتۇرىغا قويۇشقا باشلىغان. ئەمما بۇنى ھۆججەت قىلىپ چىقارمىغان. 2017دە مۇشۇ ھەر يىلى 2-ئايدا ميۇنختا ئېچىلىدىغان خەلقئارا خەۋپسىزلىك يىغىنى بار. بۇ يىغىنغا ھەر دائىم گېرمانىيەنىڭ بىر ئاتاقلىق بىر ئەقىل ئامبىرى بىر دوكلات تەييار قىلىدۇ. بۇ دوكلاتنىڭكى تېمىسى يۈكسەلگەن خىتاي، يەنى ئۆتۈپ كەتكەن ۋاقىت، رېئال ۋاقىت ۋە كەلگۈسىدىكى ۋاقىت دەپ. يەنى بۇنىڭكى نەتىجىسىندە خىتاي يۈكسىلىۋاتىدۇ، غەرب چۆكۈۋاتىدۇ. غەرب بۇنىڭدىن كېيىن ھەم مۇشۇ ئىلىم، تېخنولوگىيە مەركەزنى تارتقۇزۇپ قويغاندەك، پۈتۈن دۇنيادىكى بۇ ئۈستۈنلۈكنىمۇ تارتقۇزۇپ قويىدۇ ۋە شۇنداقلا غەربلىكلارنى قوغداپ كەلگەن بۇ قىممەت قاراشلارمۇ يوقىلىدۇ. خىتاينىڭكى بىر خىل ئىدېئولوگىيىسى ۋە ياكى مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر سىياسىي ئىدىيە دۇنياغا يېيىلىدۇ. ئۇ ۋاقتىدا غەربلىكلار ھەممىسى زىيان تارتىدۇ دېگەن بىر كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان. ئوتتۇرىغا قويغان بۇ ئىدىيەلەر چوقۇم نۇرغۇن مۇشۇ مەلۇماتلارغا تايىنىپ تۇرۇپ دېيىلىدۇ. يەنى ئولتۇرغان يەردە قۇرۇق سۆزلىگەن گەپلەرمۇ ئەمەس. تەرەققىياتنىڭ كەلگۈسىندە نەگە قاراپ ماڭىدۇ دېگەننىڭ 100%نى ئىنسان بىلەلمەيدۇ. ئەمما بىر قىسمىنى بىلەلەيدۇ. شۇ بىلگەن قىسىم بىلەن مۇشۇنداق بىر خۇلاسە چىقىرىۋاتىدۇ ئەمدى. بۈگۈن غەربنى غەرب قىلىۋاتقان ئۇلارنىڭكى قىممەت قارىشىدۇر. ئەگەردە بۇ غەربلىكلارنىڭكى قىممەت قاراشلىرىنى ئېلىپ تاشلىۋەتسەڭ، يوق دەيلى. غەربلىكلارمۇ خۇددى ئۆز ۋاقتىدا مۇشۇ دىنىي ئۇرۇش ئۈچۈن ئىستانبۇلغا كېلىپ، ئىستانبۇلنى يامىلاپ، بۇلاپ تالاپ، ھەممە نېمىنى ئېلىپ كەتكەندەكلا بىر تالانچى، بۇلانچى بىر غەرب ئوتتۇرىغا چىقىدۇ. غەربنى غەرب قىلغان ئاشۇ ئۇلارنىڭ قىممەت قارىشى. شۇنىڭغا بۇ قىممەت قاراشلىرىنى قوغداپ قېلىشمۇ بۇ غەرب دۆلەتلەرنىڭكى مىللىي مەنپەئەتى، يەنى ئالىي مەنپەئەتى. ھازىرقى دېگەن ئەھۋاللار، يۈكسەلگەن خىتاي بۇلارنىڭكى ئەنسىرەشنى يارىتىۋاتىدۇ ھازىر. ئەمدى خىتاي دەيدۇ، مەن يۈكسەلدىم، سىلەرگە زىيان بەرمەيمەن. ھەتتا ئۆز ۋاقتىدا دېڭ شياۋپىڭمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىمۇ دېدى، بىز جاھانگىر دۆلەت بولمايمىز، بىز جاھاننى سورايمىز دەپ خەقلەرنى بوغزاي قىلمايمىز. ئەگەردە قىلىپ قالغان بولساق، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار چىقىپ بىزگە قارشى چىقسۇن دەپ. ھازىرقى خىتاي ھاكىمىيەتتىكىلەرمۇ دەيدۇ، بىز ئامېرىكىنىڭكى ئورنىنى ئېلىشقا تىرىشمايۋاتىمىز دەيدۇ. بىز ئاشۇ دۇنيا بىلەن، پۈتۈن دۆلەتلەر بىلەن ئىناق ئۆتۈشكە تىرىشىۋاتىمىز دەيدۇ. ئەمما يەنە بىر جەھەتتە، مىسالغا، ئامېرىكا خىتاي تىجارەتتە ئامېرىكا 470 مىليارد زىيان تارتىۋاتىدۇ. 470 مىليارد دېگەن نۇرغۇن ئورتا سەۋىيەدىكى دۆلەتلەرنىڭكى يىللىق ھېلىقى خام چوتى ئۇ. مىسالغا دەيلى، خەۋپسىزلىك جەھەتتىن دېسەك، يەنە ئامېرىكا بۇ خىتاي بىزنى تەھدىت قىلىۋاتىدۇ، نۇرغۇن يېڭى قوراللارنى ياساۋاتىدۇ، ئالەم بوشلۇققا كېتىپ بارىدۇ، دېڭىزنىڭ ئاستىغا كىرىپ كېتىپ بارىدۇ. بۇ تېخنولوگىيەگە تايانغان ھەربىي تەرەققىياتى، يەنى قوراللارنىڭ تەرەققىياتى نېمە ئۈچۈن قىلىدۇ بۇنى دەپ. مىسالغا، ياۋروپاغا قارىتا بۇلار بىر يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئوتتۇرىغا قويغان. بۇ ياۋروپا بىرلىكى، ياۋروپا بازىرىنى دەيلى، خىتاي بازىرىنى بىرلەشتۈرمەكچى. بۇ يالغۇزلا ئىككىلا بازار ئەمەس، بۇ بازارغا باغلانغان بەزى كىچىك بازارمۇ بىرلىكتە خىتاينىڭكى ئىقتىسادىي تىجارىي كۈچىنى كۈچلەندۈرىدۇ. يەنى خىتاي ھازىرلا دۇنيانىڭكى ئەڭ چوڭ تىجارىي دەۋلىتى، يەنى سودا دەۋلىتى، ئىككىنچى ئىقتىسادىي كۈچ. باشقا بىر ھېسابلاشتا ھەمدە بىرىنچى ئىقتىساد كۈچ. بۇ كۈچكە ئىگە بولغان ۋاقتىدا چوقۇم دۇنيانىڭكى ئىقتىسادىي ۋە تىجارىي قائىدىلارغا خىتاي ئارىلىشىپ، خىتاي ئۆزى تۈزىدىغان بولىدۇ. يەنى خىتاينىڭكى بۇ تۈزگەن تۈزۈمگە ئەگەردە ماسلاشمىغان تەقدىردە ساڭا جازا بېرەلەيدۇ. شۇنىڭغا مىسالغا بىر تەشكىلاتقا ئەزا بولىمەن دېسەڭ، مەيلى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بولسۇن، مەيلى ناتو بولسۇن، مەيلى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بولسۇن، بۇلارنىڭ ھەممىسىنىڭ شەرتنامىلىرى بار. شەرتقا ئىمزا قىلغان تەقدىردە سەن ئەزالىق بولالايسەن. شۇنىڭغا ئوخشاش خىتايمۇ بىر قائىدىلارنى ئوتتۇرىغا قويىدۇ. سەنمۇ ئاشۇنىڭغا ئىمزا قىلىپ كىرسەن. ئۇ ۋاقتىدا ئىنىسىياتىپ خىتاينىڭكى بولىدۇ. خىتاي بۇ 60 نەچچە دەۋلەتتىن تەشكىل تاپقان بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەدىن شەكىللەنگەن بىر جەمئىيەتنى بەرپا قىلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ كۈچ بىلەن نېمە ئىش قىلماقچى دېگەن بىر مەسىلە چىقىدۇ. خىتاي دەيدۇ، بىز باشقا دەۋلەتلەرگە مەبلەغ سالىمىز، ئۇلارنى باياشات ياشاتقۇزىمىز، ئۇ بۇ دەيدۇ. ئەمما بۇنىڭغا ئەگىشىپ نۇرغۇن دەۋلەتلەر قەرزدار بولۇپ قېلىپ خىتايغا. ئۇ قەرزنى بېرەلمىگەندىن كېيىن خىتاي باشقا نەرسىنى تەلەپ قىلىدۇ. ئۇ باشقا نەرسىنى تەلەپ قىلغاندىن كېيىن ئۇ دەۋلەتلەرگە بىر زىيان بېرىشقىمۇ باشلايدۇ. ئەۋەقى دېگەندەك خىتاينىڭكى تىجارىتى پۈتۈن دۇنيادا بار ئەمدى. پۈتۈن دەۋلەتكە بارساڭ خىتاي مالى بار ئەمدى. خىتاي بۇ ئىقتىسادىي، تىجارىي، ئېنېرگىيە مەنپەئەتىنى، يەنى بۇنىڭ خەۋپسىزلىكىنى قوغداش ئۈچۈن سىياسىي ۋە ھەربىي جەھەتتىكى كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. چۈنكى ئەۋەقى دېگەن بۇ مەنپەئەتنى قوغداپ قېلىش ئۈچۈن كۈچلۈك بىر ھەربىيگىمۇ ئېھتىياجى بار. ھەمدە خىتاينىڭكى دېڭىز ئارمىيىسى، ھاۋا ئارمىيىلىرى ئۆزىنىڭكى قىتادىن چىقىپ، باشقا قىتالارغا، باشقا دېڭىزلارغا، ئوكيانۇسلارغا كېتىپ بارىدۇ. بىر-بىرسىنىڭ گېپىگە ئىشىنىپ، ئۇرۇش، جېدەلسىز بىر يولغا ماڭايلى دېگەن بىر دەۋر ئۆتەپ كېتىپ بارىدۇ. بۇنىڭدىن كېيىنكى دەۋر ئەمدى ھەممە تەرەپ مېنىڭكى توغرا، سېنىڭكى خاتا دەپ مۇشۇنداق كۆرەپ، ھەممىسى ئۆزىنىڭكى سىياسىتىنى تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. بولۇپمۇ يېقىنقى يىللاردا بۇنى مەيلى ياۋروپادا چىقارغان نۇرغۇن بۇ دوكلاتلار بولسۇن، ناتونىڭ چىقارغان نۇرغۇن دوكلات بولسۇن، ماۋۇ جو بايدېن ھۆكۈمىتى قۇرۇلغاندىن بېرى ئۈچ دانە خىتايغا قارشى بىر سىياسىي ھۆججەتنى ئېلان قىلدى. بۇنداق ماڭغانسېرى، تەبىئىي بۇ ئىككى تەرەپنىڭكى توقۇنۇشلۇقلار، جېدەللەر، بەلكى ھەل قىلالمىغان تەقدىردە ئەمدى جەڭ بىلەن ھەل قىلىش يولىنى تاللايدۇ. چۈنكى ئىنسان ئوغلى باشقا چارە تاپالمىغان چاغدا ئەڭ ئاخىرىدا شۇ جەڭ دېگەن بۇ ۋاسىتە بىلەن ئىشنى ھەل قىلىشقا تىرىشىدۇ. ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تۈزۈلمە خاراكتېرلىك رىقابەتچى مۇناسىۋەت دېگەن ئېنىقلاشنى بەرگەن بولدۇق. دەل مۇشۇنداق، مۇشۇ مۇناسىۋەت ئۈستىدە مۇنداق بىر سوئال سوراش توغرا كېلىدۇ. بۇ مۇناسىۋەتتە ئىدېئولوگىيە قىممەت قارىشىنىڭ ناھايىتى چوڭ كۈچى بار، رولى بار دېگەننىمۇ ئوتتۇرىغا قويغان بولدۇق. دەل مۇشۇ مەسىلىدە شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى بۇ ئىككى كۈچ ئوتتۇرىسىدىكى مۇشۇ ئىدېئولوگىيە ۋە قىممەت قاراش جەھەتتىن بىر چوڭ رول ئوينىدى دېسەك بولىدۇ ئەمدى. چۈنكى ياۋروپا ئىتتىپاقىغا خىتاي بىۋاسىتە ياۋروپالىق دۆلەتلەردىكى ئىنسانلارنىڭكى ئىنسان ھەقلىرىغا ۋە ياكى دېموكراتىيە كۆز قارىشىغا ۋە باشقا ھېلىقى ئىدېئولوگىيەلىك چۈشەنچىلىرىگە بىۋاسىتە دەخلى قىلغان يوق. لېكىن خىتاي شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر قاتارلىق مۇسۇلمان تۈركىي مىللەتلەرگە قاراتقان ئىنسان قەلبىدىن چىققان قىلمىشلىرى تۈپەيلىدىن ياۋروپا ئىتتىپاقى ئىدېئولوگىيە ۋە قىممەت قاراش نۇقتىسىدا خىتاينى تەنقىد قىلىۋاتىدۇ. دەل مۇشۇ نۇقتىنى كۆزدە تۇتۇپ بىز خىتاي ۋە ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋىتىنىڭ تۈزۈلمە خاراكتېرلىك رىقابەتچى مۇناسىۋەت بولغانلىقى ئۈچۈن، دېمەككى، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسى ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرىدە، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرىدە خېلى بىر مەزگىلگىچە كۈن تەرتىپتە تۇرىدۇ دېگەن خۇلاسىگە كەلسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەردە مۇشۇ ئەبەقى دېگەن تەرەپلەر بىر-بىرسىنى ھېلىقى چۈشىنىپ، قەلبىنى چۈشىنىپ، توغرا بىر يول تاپالمىسا، بۇ جېدەل داۋام قىلىدۇ ئەمدى. بەلكى چوڭ جەڭ چىقمىسىمۇ، ئۇنى پەرەز قىلىش ئۈچۈن بەك قىيىن. ئەمما كىچىك جەڭلەر، بۇلار بولۇشى مۇمكىن. ھەتتا قورال ئىشلەتمەي تۇرۇپ قىلغان ئۇرۇشلارمۇ جەڭگە ھېساب قىلغان تەقدىردە، ئەسلىدە جەڭلەر باشلاپ بولدى دېسەكمۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەبەقى دېگەندەك، ھەر تەرەپلەر ئۆزىنى توغرا دەپ كۆرگەچكە، ئوتتۇرىدا بىر-بىرسىنىڭ گېپىنى مۇنداق ھېلىقى، نېمە دەيمىز، ھېلىقى گەپ، مەنپەئەتلەر بىر نۇقتىدا مۇنداق ئۆتۈشمىگەن ۋاقتىدا، شۇنىڭ بىلەن بۇ جېدەل داۋام قىلىدۇ. ھازىر ئەگەردە غەربنىڭ، ئامېرىكا، ياۋروپا بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتىنى دەيلى. ئەگەردە بۇ سىستېمىك ۋە مۇشۇ قۇرۇلمىلىق بولىدىغانلا بولسا، جېدەلنىڭ سەۋەبى، بۇ ئاسان تۈگىمەيدۇ بۇ جېدەل. خىتاينىڭ تۈزۈمى، سىياسىي تۈزۈمى ئوخشىمايدۇ. ئۇنىڭ دۇنيادا قۇرماقچى بولغان تۈزۈمى، سىستېما ئوخشىمايدۇ. ساھىب بولغان ئىدېئولوگىيە ئوخشىمايدۇ. ئىشلەپچىقىرىش ئۇسلۇبى ئوخشىمايدۇ. تىجارەت قىلىش ئۇسلۇبى ئوخشىمايدۇ. مەدەنىيەت ئوخشىمايدۇ. شۇنىڭغا چۈشەنچە، پەلسەپىمۇ ئوخشىمايدۇ. نۇرغۇن جەھەتتىكى ئوخشىماسلىقلار داۋاملىق مۇشۇ تەرەپلەرنىڭكى ئارىسىنى ھېلىقى مەساپىنى كېڭەيتىدۇ ئەمدى. يىراقلاشتۇرىدۇ. يىراقلاشتۇرۇش بىلەن بىرلىكتە بىر رىقابەتنىڭ ئىچىگە كىرگەن بولسا، ئۇ زامان جېدەل چىقىدۇ دېگىلى بولىدۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندا بۇ ياشانغان زۇلۇملار غەربلەرنىڭكى ئەبەقى مەن دېگەن بۇ ئىدېئولوگىيەدىن كۆپرەك ماۋۇ قىممەت قاراشلىرى بىلەن ماسلاشمىغان گەپ. ئەگەردە ھەممىمىزنىڭ ئېسىدە بار، 2001دىن ئېتىبارەن، 11-سېنتەبىردىن كېيىن خىتاي شەرقىي تۈركىستانلىقلارنىڭ، يەنى خىتايدىن ئايرىلما، خىتايغا قارشى مۇستەقىل بولۇش تىرىشىۋاتقان شەخسلەر، تەشكىلاتلارنىڭ ھەممىسىنى تېررورچى ۋە تېررور تەشكىلاتى دېدى. چۈنكى غەربتە ئاشۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭ باشچىلىقىدا پۈتۈن دۇنيادا بىر تېررورىزمگە قارشى بىر جەڭ ئاچقانتى. خىتاي بۇنىڭدىن ياخشى پايدىلاندى، چۈنكى تېررورىست دېگەن ۋاقتىدا، تېررور تەشكىلات دېگەن ۋاقتىدا قانۇنغىمۇ قارىماي، ئۇنىڭ بۇنىڭغىمۇ قارىماي، سوراقمۇ تارتماي، سوتلىمايلا سېنى ئۆلتۈرگىلى بولىدۇ، سېنى تۇتۇپ تۈرمىگە تاشلىغىلى بولىدۇ. ئەمما خىتاي بۇ ھازىرقى تېررورغا قارشى سىياسىتىنى كەڭ كۆلەمدە بىر مىللەتكە قارىتىلغاندىن كېيىن ۋە قىلمىشلىقلارنى ھەممىنى بىلىمىز، بۇ يەردە سۆزلەپ قىلىشنىڭ ھاجەت يوق. بۇ غەربلىكلارنىڭكى بۇ ئىدىيەسىگە، چۈشەنچىگە، مۇشۇ ئەبەقى دېگەن قىممەت قاراشلىرىغا ماس كەلمىگەن گەپ. ماس كەلمىگەچكە خىتايغا قارشى بۇ سىياسىي تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ، ئىقتىسادىي، تىجارىي، ھەتتا بۇ تېخنولوگىيە جەھەتتىن تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ. چۈنكى بۇ ئۆزىنىڭ خەلقىگە، ئۆزىنىڭكى گراژدانىغا دەيلى، ئۆزىنىڭ گراژدانىغا قارشى بۇنداق بىر زۇلۇمنى ئېلىپ بارغان بولسا، ئەتىگۈن بۇ خىتاي جاھاننى سوراپ قالسا، بۇ جاھاندىكى ئادەملەرگە نېمىلەرنى قىلا دەيدىغان بىر ئەنسىرەش بۇ يەردىمۇ بار ئەمدى. شۇنىڭغا بۇ ئۇيغۇر مەسىلىسىنى خىتاي بۇرۇن ئىچكى مەسىلىسى دەپ يېپىپ تۇرغانتى، خەقلەرگىمۇ چېقىندۇرماي تۇرغانتى. ھازىر بۇ خەلقئاراۋىلەشكەندىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان داۋاسى بۇنى ئەمدى يېپىپ قىلغىلىمۇ بولمايدىغان بىر ھالغا كەلدى. ھەمدە بۈگۈن يالغۇزلا خەلقئارادا تونۇلدى ئەمەس، خەلقئارانىڭ سىياسىي مەركىزىگە جايلاشقان بىر مەسىلىگە ئايلاندى ھازىر. شۇنىڭغا بۇ ئۇيغۇر مەسىلىسىنى بىر كۈندە، 5 كۈننىڭ ئىچىدە يوقاتقىلى بولمايدۇ بۇنى. ئەمما شەرقىي تۈركىستانلىقلار ئەگەردە بولدى، بىز مۇشۇنچىلىك قىلدۇق، ئەمدى يېتىپ ئۇخلايمىز دېسە، ئۇ ۋاقتىدا يەنە يوقايدۇ يەنە. ئۆز ۋاقتىدا تىبەتلىكلەرمۇ شۇنداق كۈچلۈكتى. ئەمما تۇرۇپ قالدى. چۈنكى يېڭىلىق ۋە ئىسلاھات ئېلىپ بېرىش قىلالمىدى بۇنى. ۋەزىيەتكە قارشى ئۆزىنى يېڭىلىيالمىدى. ئىدىيەلىرى كونىراپ قالدى. چۈشەنچىلىرى كونىراپ قالدى. خەقلەرگە ئۆزىنى ياخشى تونۇتالمىدى. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان داۋاسىمۇ خەلقئاراۋىلەشكەن بىلەن ئۇنى مۇقىملاشتۇرۇش ئۈچۈن نۇرغۇن ئىشلار بار-دە. بۇ ئىشلارنى قىلالىش ئۈچۈن خىتاي بىلەن غەربنىڭ ئارىسىدىكى بۇ جېدەل داۋام بولۇش لازىم. ئەگەردە بىر كۈنى خىتاي سىياسىتىنى ئۆزگەرتىپ قالسا، مۇشۇ پۈتۈن جېدەل شۇ ئامېرىكا بىلەن ئىكەنغۇ، ئامېرىكا بىلەن ياخشى بولۇۋالسام، ياۋروپا بىرلىكى بىلەنمۇ ياخشى بولالايدىكەنمەن. ئۇيغۇر، تىبەت، تايۋان مەسىلىسىمۇ تۈگەيدىكەن. جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر بىلەن بولغان نېمىلەر، يىرىكلىكلەرمۇ تۈگەيدىكەن. توختاپ تۇرە. ئۆز ۋاقتىدا دېڭ شياۋپىڭمۇ تاۋگۇاڭ ياڭخۇي دېگەنتى. ئەمدى بىزمۇ باشقا بىر ئىسىم قويۇپ، يالغاندىن بولسا، راستتىن بولسۇن، ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى يۇمشاتساق ۋە تۈزەتسەك دەپلا قالسا، ئەبەقى ھېلىقى ۋەزىيەت، شەرقىي تۈركىستانلىقلارغا ياققان ۋەزىيەت بۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا تۈگەيدۇ. بۇنىڭكى مىساللىرىمۇ بار، يەنى، مىسالغا، بۇرۇنمۇ پروگراممىدىمۇ دېدىمغۇ دەيمەن. مۇشۇ 71دە رادىيو لىبېرتىدا بىر ئۇيغۇرچە بۆلۈم ئاچايلى دەپ رادىيو. ھەمدە ئىشلەيدىغان ئادەملەرنى ھەممىنى تەييار قىلغان ۋاقتىدا بۇ باشتا خېنرى كىسسىنجېر، بۇ شۇ پرېزىدېنت نىكسوننىڭكى خەۋپسىزلىك نېمە، مەسلىھەتچىسىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ پرېزىدېنت نىكسوننىڭ خىتاي زىيارىتى 72دە. شۇنىڭ بىلەن بۇ مۇناسىۋەتلەر يېقىنلاشقاندىن كېيىن ئەبەقى دېگەن ئۇيغۇرچە رادىيو بۆلۈمىنى يېپىۋەتتى قارا. دېمەك، بولىدىكەن. يەنى بۇنىڭغا ئوخشايدىغان جىق مىساللار بار. يەنى ۋەزىيەت ئۆزگەرسىلا، باشقا نەرسە ئۆزگىرىپ كېتىدۇ. ئامېرىكا ۋە غەربلىكلەرمۇ خىتاي بىلەن بۇنداق ئۇرۇشساق جىق زىيانمۇ تارتىدىكەنمىز. ئۇرۇشمىساق ئازراق زىيان تارتىدىكەنمىز، ئەمما ئۇرۇشساق جىق زىيان تارتىدىكەنمىز. توختاپ تۇرە، ما ھېسابنى ياخشى قىلىپ، خىتاي بىلەنمۇ سەن ئۆزۈڭنىڭكى ئىشىنى قىل، بىز ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلايلى دەيدىغان سىياسەتنى ئەگەردە ئوتتۇرىغا قويۇپ، ئاشۇنى ئىجرا قىلىدىغان بولسا، ۋەزىيەت يەنە ئۆزگىرىدۇ. ۋاقتىدا يەنە ئۇيغۇرلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن ۋەزىيەت ئۆزگەرگەن بولىدۇ. شۇنىڭغا بۇ چوڭ دۆلەتلەرنى، بۇ خىتاينىڭ چوڭ دۆلەتلەر بىلەن، چوڭ كۈچلەر بىلەن مۇشۇنداق ئېچىشىشى، ئۆزىنىڭ يۈكسەلگەن كۈچنى تونۇغۇزۇش، ھۆرمەت قىلغۇزۇش ۋە ئۆزىنىڭكى ھازىرقى ئېلىپ بارغان سىياسىي، ئىقتىساد، تىجارىي ئۇسلۇبلارنى دۇنياغا تونۇتۇپ، دۇنيا تەرەپتىن قوبۇل قىلىنىشى ۋە يېڭى تيەنشا، يەنى يېڭى يەر يۈزى سىستېمىنى قۇرۇپ چىقىش، خىتاي مەركەزلىك بىر دۇنيا تۈزۈمىنى قۇرۇپ چىقىشنى داۋاملىق قىلىدىغان بولسا، شى جىنپىڭدەك چۈشەنچىدە بولغانلار داۋاملىق بولىدىغان بولسا، ئەبەقى ئۇرۇش جېدەللەر بەلكى داۋام بولىدۇ، ئەمما ئۆزگىرىپ قالسا، بەلكى باشقا بىر يولغا قاراپ تەرەققىياتلار بولۇشى مۇمكىن ئەمدى. مانا ئۆزگىرىش ئېھتىمالى بارمۇ سىزچە؟ ھەر دائىم ئۆزگىرىشنىڭكى ئېھتىمالى بار. ئەمما قانچىلىك بولىدۇ، قاچان بولىدۇ، ئۇنى سۆزلەش بىراز قىيىن. بىر نەرسە ئېنىق، كونا تۈزۈم، يەنى دۇنيا تۈزۈمى، خەلقئارا مۇناسىۋەتنىڭكى سىستېمىلىرى بۇزۇلۇۋاتىدۇ. بۇزۇلغاندىن كېيىن ئۇ چۇگۇلىدۇ. بۇ بۇزۇلۇش، چۇگۇلۇش جەريان ناھايىتى قىيىن بولىدۇ ئەمدى ئىنسانلار ئۈچۈن. ئاخىرى بېرىپ يەنە بىر تۈزۈمگە، يېڭى بىر تۈزۈم ۋە سىستېمىگە كىرىشقا باشلايدۇ. ئۇ قاچان بولىدۇ، ئۇنى دېيىش تەس. ئەمما بۇزۇلۇۋاتىدۇ، چۇگۇلۇۋاتىدۇ. بۇ جەرياننى ھازىر بىز ياشاۋاتىمىز. سىز داۋاملىق دەيسىز، بىز شەرقىي تۈركىستانلىقلار مۇشۇ ۋەزىيەتتىن ياخشى پايدىلىنىشىمىز كېرەك دەپ. ئەمەلىيەتتە ھازىر بىز دەۋاتقان مۇشۇ ياۋروپا ئىتتىپاقى خىتاي ئوتتۇرىسىدىكى تۈزۈم خاراكتېرلىك رىقابەت ۋە ياكى ئامېرىكا خىتاي ئوتتۇرىسىدىكى سىستېما ياكى ئورگان خاراكتېرلىك، قۇرۇلما خاراكتېرلىك رىقابەت. دەل ئەمەلىيەتتە بىز شەرقىي تۈركىستانغا ناھايىتى پايدىلىنىدىغان بىر ياخشى ۋەزىيەت دەپ قارىساق بولىدىغۇ بۇنى. شۇنداق، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى قۇرۇلۇشنىڭ ئارقا پىلانىدىمۇ مۇشۇ مەسىلە بار. يەنى كەلگۈسىندە خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدا بىر جېدەل بولىدۇ. ئۇ جېدەلنىڭ ياراتقان ۋەزىيەت بولىدۇ. ئۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ ئۆزىمىزنى كۈچلەندۈرۈپ قىلغىلى بولىدۇ ۋە داۋانى ئاشۇنداق ئېلىپ بارغىلى بولىدۇ دېگەن بىر چۈشەنچە بىلەن قۇردى. بولمىسا خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ قولىدا ھېچنېمە يوق يەنى. سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ، توپراق، ئەسكەر، نوپۇز، ھەر ساھەدە سېلىشتۇرغىلى بولمايدۇ ئەمدى. ئەمما مۇشۇ ۋەزىيەتنىڭكى بۇ ئۆزگىرىشى بىلەن بىر يېڭىلىق، بىر نەرسىلەرنى ياراتقاچقا ۋە بۇ ۋەزىيەتتىن قانداق پايدا ئېلىشنى ئەقىل بىلەن قىلىدىغانلا بولسا، كىچىك كۈچلەرمۇ چوڭ كۈچكە ئايلىنالايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ۋەزىيەت، خەلقئارا ۋەزىيەت شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تەقدىرى بىلەن ناھايىتى زىچ مۇناسىۋىتى بار. بۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشىمۇ بار. مىسالىغا دەيلى، مۇشۇ ياقۇپ بەگنىڭ ۋاقتىدا ئۆز ئاشۇ دەۋردىكى ئەڭ چوڭ دەۋلەتلەر ئارىلاشقان. مىسالىغا، ئوسمانلى ئىمپېرىيەسى، رۇس ئىمپېرىيەسى، ماۋۇ برىتانىيە ئىمپېرىيەسى، مانچۇر ئىمپېرىيەسى. ئاشۇ ۋاقتىدىكى ئەڭ چوڭ دەۋلەتلەر. شەرقىي تۈركىستاننى دەپ ئۇلار ئارىسىدا جىق جېدەل بولدى. 33تىكى جۇمھۇرىيەتكىمۇ قارايدىغان بولساق، سوۋېتلار بار، چوڭ دەۋلەت. ئەنگلىيە، چوڭ دەۋلەت. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيە، ئۇ ۋاقتىدىكى، ئۆز ۋاقتىدا چوڭ دەۋلەت. ھەممىسى ئارىلاشقان. 44تىكى جۇمھۇرىيەتكە ئەنگلىيە، ئامېرىكا، سوۋېت، خىتاي ھەممىسى ئارىلاشقان. يەنى بىزنىڭكى بۇ كېيىنكى 100 يىللىق تارىخىمىزدا نۇرغۇن سىياسىي بۇ ھەرىكەتلەر ھەممىسىندە بىر سەۋەبنىڭكى بىرسى مۇشۇ خەلقئارا ۋەزىيەت. چوڭ دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى مەنپەئەت توقۇنۇشلۇقلار ياكى مەنپەئەت ماسلىشىشلار بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىنى بەلگىلىگەن گەپ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى پائالىيەتلىرى چوقۇم خەلقئارا ۋەزىيەتنى 24 سائەت تەقىب قىلىش لازىم. 24 سائەت ئۇنىڭغا يېڭى چارە-تەدبىر ئىزدەش لازىم. ئەگەردە ئازراقلا ئۇخلاپ قالىدىغان بولسا، ۋەزىيەت ئۆتۈپ كەتسە، سەن ۋەزىيەتنىڭ ئارقىسىدا قېلىپ قالسا، ۋەزىيەت توپا چاڭنى چىقىرىپ ماڭىۋېرىدۇ، سەن ئارقىدا توپا چاڭنىڭ ئىچىدە يۆتىلىپ قالىدىغان گەپ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قۇرۇلما خاراكتېرلىك مۇناسىۋەتمۇ ياكى تۈزۈم خاراكتېرلىك مۇناسىۋەتمۇ دېگەن تېمىنى چۆرىدىگەن ھالدا، بۇ ئىككى كۈچ ئوتتۇرىسىدىكى بۇ مۇناسىۋەت شەكلى قانداق بولۇپ ھازىرقى سەۋىيەگە كەلدى؟ مۇشۇ سەۋىيەدىكى ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستان داۋاسى قانداق بولىدۇ؟ قانداقراق بولۇشى مۇمكىن؟ دېگەن مەسىلىگە جاۋاب تېپىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.